futur médecin, j'espère que vous allez bien. C'est Hiba. Aujourd'hui, Inch'Allah, رايحين نديرو ملخص على كامل واش قرينا في الشابيتر دوستيولوجي كما سبق ووعدتكم. يعني رايحين ندو فكرة عامة على كامل لي فيديو اللي سبق وشفناهم. نعطيكم كيلكو تريك كيفاش نقراو مادة الاناتومي، وفي اخر لا فيديو رايحين نحلو ان اكزومبلير على شابيتر دوستيولوجي. أول فيديو شفناه هو introduction à l'anatomie humaine، يعني مقدمة في علم التشريح. عرفنا وشنو هي الاناتومي. سي علم التشريح، سي ليتود دو كور هيومان، يعني جسم الإنسان، سكيلت هيومان يعني الهيكل العظمي. عرفنا بعض تفرعات الاناتومي، سي لي برونش داناتومي. قلنا كاين الاناتومي ديسكريبتيف، توبوغرافيك، ريجيونيل، باثولوجيك اي لي زوتر برانش. يعني هذا الفيديو ماهوش مهم بزاف، هي فقط كمدخل في علم الاناتومي، مش رايحين يسقسوكم عليه لي بروف. Deuxième partie, c'est aussi introduction à l'anatomie humaine, partie 2, وين دخلنا في la position 0 anatomique وعرفنا وشنو هي la position 0 anatomique. كان عندنا زوج تاع لي termes, c'est la supination et la pronation. دونك رايحه نوضحها باش تفهموها معايا اكثر بالتمثيل. دونك هذه هي سي لا سوبيناسيون، وهي لا بوزيسيون زيرو اناتوميك، يعني تكون اليد ان سوبيناسيون. دونك هذه قلنا سي لا بوم دو لا ما تكون سوبيريور، يعني تشوف لي الاعلى. دونك رايحين ندوروا اليد تاعنا 180 درجه، سي لا بروناسيون. دونك هذه سي لا فاس دورسال دو لا مان تولي سوبيريور. دونك حنا واش قلنا سي 90 دوغري، يعني 90 دوغري هي نسيت واحد الكلمه، هي نقولوا 90 دوغري سور لاكس دو لافون تكون يعني نفسها هذه الكلمه، هي نفسها 180 درجه. نتمنى وضحت الفكره. puis عرفنا لي زاكس اي لي بلان، يعني المستويات والمحاور او المعالم. يعني عرفنا كاين 3 تاع لي بلان، 3 تاع لي زاكس. لي جون اللي ما فهموش معايا لي زاكس اي لي بلان، ننصحكم ان تشوفوا بليزيور فيديو باش تفهموهم. حتى حنا كانت هذا الكور يعني كان صعيب باش فهمناه، لكن هو ماهوش حاجه. يعني لي زاكس اي لي بلان مش غادي يكون اصلا بزاف عليه لي كيسيون، هما الاساس انكم تعرفوا وشنو هو لو بلان فرونتال باغ اكزومبل، يعني المستوى الجبهي كيفاش يجي، اي لي زوتر بلان. puis عرفنا quelques termes نستعملوهم في الاناتومي، دونك شرحتهم بالتفصيل. supérieur، proximal، كامل لي سينونيم اللي ديناهم هذوك ركزوا عليهم، بيسك لي بروف لي زيكزامان يلعبوا لكم بهذوك الكلمات. يعني ما يقولكش antérieur، رايح يقولك ventral et etc. Donc شفنا هذو لي دو فيديو، puis دخلنا ديريكتومون في جينيراليتي سور لوستيولوجي، يعني عموميات على دراسة العظام، وين عرفنا وشنو هما العظام، لي كاركتيرستيك تاعهم، لو نومبر تاعهم. كان قلنا حنايا 200 بيس اوسوس، دونك سي فو. ظهر انه كاين خطأ في لو ليفر دو سي صلاح حمودي، صحوها معايا، سي 206 بيس اوسوز، يعني 206 عظم بير اي امبير، زوجي وفردي. دونك puis تعرفنا على لي فارييتي تاع لي زو. قلنا كاين دي زو لون، دي زو بلا، دي زو كور، وكاين اون اوتر فارييتي ما ذكرتهاش يعني تصيبوها، سي دي زو irréguliers. دونك كي كملنا مع هذو 3 تاع لي فيديو، دخلنا في اول كور واللي هو لا كلافيكول. لا كلافيكول وراني قسمتها على 3 تاع لي بارتي. رايحه نضيف لكم بعض المعلومات اللي ما ذكرتهاش في الكلافيكول. بار اكزومبل رايحين نصيبوا في سيغتان اوفراج يقول بلي لا كلافيكول سي ان نوس irrégulier، يعني ما تستغربوش هذا تصنيف ثاني. دونك كاين اللي صنفوا لا كلافيكول كوم ان نوس لون، لي زوتر صنفوه كوم ان نوس irrégulier. Et la clavicule aussi, c'est un os allongé, يعني عنده la forme d'un S italique. Que veut dire S italique؟ راح نوريكم في الشيما. C'est ça. هذه هي S italique. S italique et aussi sous-cutané palpable، يعني ملموس، نقدروا نلمسوا la clavicule في جسم الإنسان.
عرفنا لا سيتوياسيون تاعه، عرفنا لا ديسكريبسيون لي زارتيكولاسيون. دونك رايحه نشرح واحد الجمله، سي كو لي زو ارتيكولي اونتر او، يعني العظام يرتبطوا فيما بينهم. بار اكزومبل عرفنا بلي لا كلافيكول ترتبط مع سكابولا، دونك كي يرتبطوا ils vont former une articulation. هذيك الارتيكولاسيون هي اللي راح تساعد في الحركه، يعني في لي موفمون. دونك بوغ لي تيرم اللي شفناهم كامل في الشابيتر دو ستيولوجي، انا شفت انه نجمعهم لكم في هاد لا فيديو. دونك حضرت هذا الورقه. دونك كانت عندي شرحنا فيها كامل المصطلحات اللي شفناهم في شابيتر دو ستيولوجي، وان شاء الله رايحين نديروا نفس الطريقه في لي زوتر شابيتر. دونك هذه الورقه رايحين تصيبوها باش ما نطولش من لا فيديو، رايحين تصيبوها كيما هي في الجروب تاعنا. بوغ لي جون اللي ما على بالهمش بالجروب، راني حطيت لو ديرني بوست، قلت لكم باللي حليت ان جروب ابلي هبه ميديسين سور فيسبوك افيك ان كونت حتى نقدروا نتواصلوا. في هذا لو جروب رايحين تصيبوا القنوات اللي يساعدوكم على الدراسه، التطبيقات، بعض النصائح، واكيد رايحه نحط الملخصات بور لي جون اللي ما بنتلهمش الكتابه في الطابلو. دونك نتمنى كامل تشتركوا في الجروب وتنتفعوا كامل. دونك نواصلوا لا كلافيكول. دونك شفنا سيتوياسيون، ارتيكولاسيون اي لا ديسكريبسيون. دونك بور لا ديسكريبسيون ركزوا معايا. يعني بار اكزومبل راح نعطيكم مثال. ستيرنوكليدوماستويديان هذا المصطلح ما عندهش شرح في جوجل، يعني رايحين تحفظوه كما هو. لا لينيو ترابيزويد رايحين تحفظوها كما هي، يعني تعرفوا بلي لا فاس انفيريور فيها هادو لي زيليمون. دونك وحده ما فهمتش معايا لي فاس اي لي بور، رايحه نعاودهم لها الان. دونك لا كلافيكول عندها دو تاع لي فاس. دونك اون فاس سوبيريور ليس رطبه، اون فاس انفيريور ريغوز خشنه. دونك لا فاس انفيريور هذه راه فيها بوكو ديليمون، يعني للحفظ، يعني تحفظيهم. دونك 16 c'est la gouttière du subclavier, 10 c'est le foramen nourricier, 12 c'est la ligne trapézoïde, 13 c'est le tubercule conoïde, 14 c'est la tuberosité costale, 15 c'est l'empreinte rigueuse du sternocleido-éoïdien. Pour la face supérieure, donc la face supérieure قلنا ليس فيها les insertions musculaires. هذو les insertions musculaires رايحين يسقولنا في لي بور، هما الحواف اللي يحدوا الواجهه. دونك بور لو بور هذا سي لو بور انتيريور، رايحين نقسموه على 3 تاع الوحدات، 2 sur 3 يعني 2 tiers convexité médiale. convexité اللي هو التحدب. pour l'insertion du grand pectoral هذا اسم تاع عضلة. et un tiers latéral concave يعني تقعر pour l'insertion du deltoïde، هذا ثاني عضلة. donc pour le bord postérieur أيضا هو نقسموه على 3 تاع الوحدات. عندنا un tiers latéral convexe pour l'insertion du trapèze et 2 tiers médial concave pour l'insertion du sternocleido-mastoïdien. نتمنى انه فهمتي معايا les faces et les bords. puis عرفنا la scapula. donc la scapula ايضا هي درنا فيها définition, situation, articulation et la description. je pense que كانوا فيها 3 تاع les parties. puis عرفنا l'humérus كانوا فيه 2 تاع les parties. puis on a le radius et l'ulna يعني les deux os de l'avant-bras. قرينا le radius puis l'ulna. كانوا des vidéos طوال وراني منظمه، يعني تصيبوا partie 1 partie 2 partie 3 et enfin شفنا les os de la main. donc pour les os de la main كاين واحد الخطأ في la prononciation، ما نقولوش humulus ولا humatum، نقولوا amatum. le scaphoïde عنده un autre nom، يعني تصيبوا le scaphoïde ou bien le naviculaire. pour le capitatum قلت لكم بلي هو اكبر عظم. وين جاي لكن اكبر عظم بالضبط وين؟ donc c'est le plus grand os في la rangée distale du carpe. donc
اذا لاحظتوا رانا مكررين واحد التعريف، سي كو في كامل العظام نقولوا ce sont des os paires et asymétriques. دونك في لا نوسيون تاع لا سيميتري اي لا سيميتري، يعني التناظر وغير التناظر، هذه ماهيش مهمه. لي زو ماهوش متناظرين، يعني ماهوش متناظرين، هما غير متناظره، يعني سو سون دي زو بير اي اسيميتريك. عرفنا علاه قلنا بير بيسك كاين عندنا زوج تاع الكلافيكول، زوج تاع سكابولا اكسيتيرا. دونك كيما هكا كملنا كامل لي كور تاعنا. رايحين نهضروا على الطريقه، يعني كاين بزاف راكم تتسائلوا كيفاش الطريقه اللي رايحين نقراو بها الاناتومي، اسكو الاناتومي حفاظه، اسكو فهمه. رايحه نشارككم تجربتي البسيطه واللي نفعتني في ماده الاناتومي. دونك ننصحكم انكم تشوفوا بليزيور فيديو في شاك كور، يعني باغ اكزومبل كلافيكول شفت لو كور معايا، روح شوف اون اوتر شين، هذوك لي شين لي ملاح بزاف راني حطيتهم في لو جروب. دونك باش تشوفوهم، يعني تشوف في شاك كور رايح تشوف بليزيور فيديو، رايح يكون عندك الكثير من الافكار. بوي ترجع لهذا لو ليفر تاع صالح حمودي سي كنت شاريه، سينو تيليشارجيه، راني حطيت لو لين من تيليشارجو لو ليفر. تفهم يعني ديفينيسيون شنو هي، واكيد رايح تستعين في الفهمه تاعك بلي زابليكاسيون، باغ اكزومبل لابليكاسيون تاع اطلس، يعني تبدا تحرك في العظم تاعك تشوفه اون 3 دي، راح تترسخ لك الفكره اوتوماتيكمون. بوي لخص وحدك، يعني قفض ورقه وقلم وبدا تكتب لو بلان تاعك كلافيكول ديفينيسيون. عرفت في الكلافيكول؟ دونك سي ان سلون بير اي اسيميتريك فورمون افيك لا سكابولا لا سينتور سكابولار. واصل يعني في لا فاس لاتيرال شي الحيه اللي فهمتها من لا فاس لاتيرال، لي شي ليكستريميتي لاتيرال، لي بور اكسيتيرا. دونك هذه الطريقه رايحه تساعدكم بزاف. واكيد يعني الاناتومي سي حفظ، يعني لازم تحفظوها حتى تبقى المعلومه راسخه في الذهن. وبعد ما تكملوا الحفظ والرسومات، يعني الحاجة المهمة جدا في الاناتومي هي لي شيما، يعني لازم عليك ترسم العظام باش تبقى لك في الذهن. يعني لو كان تحفظ بليزيور فوا وما ترسمش كي ما درت والو، يفو كو تحفظ وترسم ان ميم طون. كي تكمل من هذه الخطوه لازم عليك تشوف لي زيكزامان، يعني كيفاش يجوا. وين رايحين نوريكم هذا ليكزامان. دونك سي ان اكزومبلير، هذا ليكزامان سي لو ام دي دو 2019 تاع لا فاك دو سيدي بلعباس. دونك هو راه في كامل لي شابيتر بويسك ليكزامان يجي على كامل الوحدات. احنا اش رايحين نديرو؟ رايحه نحلو فقط شابيتر دو ستيولوجي، يعني نوريكم فقط امثله. دونك ليكزامان راح يكون QCS، يعني دي كيسيون اشوا سامبل، يا اما تختار يا اجابه الصحيحه او الاجابه الخاطئه. هو راح يوضح لك. دونك كوشي لا ريبونس جوست، هنايا راه قال لك يعني اختار الاجابه الصحيحه. دونك على حسب البروف شرا كاتب لك كابابل تصيبو، كاتب لك كوشي لا ريبونس فوس ولا ار اف. صاي جيسبر فهمتوني، يعني ماهوش غادي يكونوا كيسين. دونك نشوفوا اول كيسيون كانت على اول كور واللي هي لا كلافيكول. دونك لا كلافيكول ايت ان اوس اوريغولير. شوفوا كيما قلت لكم، دونك كاين سيغتان بروف يقول لك سي ان اوس اوريغولير، يعني دونك جماعه اللي راهي شايفه معايا لي فيديو ديروا بوز وحاولوا تحلوهم وحدكم، في شوفوا معايا التصحيح، سينو كملوا معايا التصحيح. Donc, la clavicule, située à la partie postéro-supérieure du thorax. Donc, c'est faux. La clavicule située à la partie antéro-supérieure du thorax. هذه الإجابة راح تكون صحيحة على scapula ماشي على la clavicule. يعني A, faux. Donc, pour B, présente deux faces supérieures et antérieures. C'est faux. Présente deux faces supérieures et inférieures. يعني est logique تكون عندنا une face supérieure et antérieure. C, sur sa face inférieure se trouve le sillon du muscle subclavier. Donc, c'est vrai, la face inférieure, كاينة فيها le sillon du muscle subclavier. D, s'articule en dedans avec
l'acromion, donc c'est faux, s'articule en dehors avec l'acromion, يعني من الخارج. donc حنا رانا لقينا إجابة واحدة صحيحة هي اللي نروحو نكوشوها سي. Deuxième question, c'est pour la scapula. La scapula a un bord médial, latéral et inférieur, donc c'est faux. A un bord médial, latéral et supérieur. B, trois angles, supérieur, antérieur et latéral, donc c'est faux. عندها trois angles, supérieur, inférieur et latéral. Pour C, sur sa face antérieure se trouve la fosse subscapulaire, donc c'est vrai, la face inférieure تاعها كاينه la fosse subscapulaire. donc C هي الإجابة الصحيحة اللي رايحين نكوشوها. D automatiquement رايحة تكون خطأ. donc s'articule avec la tête ulnaire, donc c'est faux. قلنا scapula s'articule avec la tête humérale ماشي ulnaire. Pour la troisième question, c'est l'humérus. L'humérus présente sur sa face postérieure le sillon du nerf ulnaire. C'est faux. Donc, présente sur sa face postérieure le sillon du nerf radial. Donc, B. L'axe oblique de la tête humérale forme avec celui de la diaphyse un axe de 130 degrés. pour les gens اللي هي قاريه اليوميريس هذا المعلومه رانا شايفينها دونك هذه صحيحه. قلنا يعني المحور المائل تاع لا تيت اوميرال يكون مع محور جسم العظم زاويه سي 130 دوغري. نقولوا زاويه ولا ان اكس. دونك بي سي فري. pour C, la congruence entre la cavité glénoïdale et la tête humérale est améliorée par les ménisques. هذه الجملة يعني ما شفناهاش في الشابيتر دو ستيولوجي، رايحين نشوفوها في الشابيتر دارترولوجي بيسك الأسئلة قلنا رايحة تكون على كامل لي شابيتر. يعني هذه اوتوماتيكمون راهي خطأ بيسك رانا لقينا الإجابة الصحيحة، لكن هذه المعلومة رايحين نشوفوها إن شاء الله في الشابيتر دارترولوجي. D. Le tubercule majeur est situé en dedans de la tête humérale, donc c'est faux. Situé en dehors, وتعرفنا عليها. Donc pour la main, je pense que هذا آخر question في chapitre de styologie. Donc pour la main, la colonne osseuse du pouce est formée par le scaphoïde, le trapèze et le premier métacarpien. Donc قالك la ligne du pouce يعني تاع الإبهام le premier doigt تتكون من scaphoïde, c'est vrai, راه كاين le scaphoïde, le trapèze, donc c'est vrai, et le premier métacarpien. يعني الإجابة الأولى صحيحة. Pour B, les os du carpe sont en nombre de 10 os, donc c'est faux. يعني 8 تاع العظام. Pour C, le pouce présente 3 phalanges proximales, moyennes et distales. Donc c'est faux. Le pouce présente 2 phalanges proximales et distales. رانا قلناها في le cours. D. Les deux rangées du carpe sont unies entre elles par l'articulation intermétacarpienne, donc c'est faux. قلنا les deux rangées du carpe sont unies entre elles par l'articulation médiocarpienne. Donc j'espère فهمتوا الطريقة اللي غادي يجي بها الامتحان وتكونوا فهمتوا معايا يا رب les vidéos. Donc merci pour votre attention. N'hésitez pas de faire un j'aime et partager avec vos amis. لا تنسوني من دعائكم الصالح لي ولوالدي الكريمين، ولا تنسوا طبعا الاشتراك في القناة pour les gens اللي تشوف la vidéo pour la première fois، والاشتراك في الجروب حتى يعني تستفادوا من تجربتي البسيطة. رايحة نقول لكم رأيي يعني في الدراسة عن بعد. انا لا اظن رايحين تقراو عن بعد سورتو نتوما بروميير اني ميديسين بيسك ما عندكمش لي زانفورماسيون. يعني حنا قرينا عن قرب وكانت جايتنا صعيبه، لكن سي قريتو عن بعد رايحين نديرو تيشارجو ابليكاسيون ابلي زوم واشتركوا في لي سيت تاع لي فاكولتي تاعكم باش اذا كان جديد في الدراسه عن بعد يعني يوصلكم. واي معلومه رايحه نتحصل عليها يعني رايحه نحطها في الجروب. لكن دراسه حضوريا كما شفتوا رايحه تكون في لو 15 ديسمبر، يعني ما بقالكمش بزاف. بوغ لي جون اللي مازال ما بداتش معليش تبدا الان، يعني ساعتين في النهار
مانيش نقولكم بداو بالحفظ كامل حتى تكرهوا، لكن بداو باش ما تندموش في طوال العام. يعني كيما انا ما لقيتش لي ينصحني، لكن بداو يا جماعه، شوفوا دي فيديو، يعني نظموا رواحكم. دونك نتمنى ان شاء الله نكون فدتكم بهذه المعلومات. نتلاقاو في لي بروشين فيديو ان شاء الله.